معروف مشہور شاعر غلام حسن حسنی بیاقپی طرحی مصرع چِک ن٘یسپا جو۔ یان٘ی می ہلتا زُونی کھہ ایپسے نہ ہلتو لیخمو شیسید۔ واہ، کیا بات ہے۔ غزل چی ربیا پی کوشش بیاسید۔ یری بربے ژھران٘ی ژھن نیمہ ن٘و لیخمو شیسید۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ یری بربے ژھران٘ی ژھن نیمہ ن٘و لیخمو شیسید۔ میدپا ستروق ستوخمہ رگوبونگ پو پژے شو لیخمو شیسید۔ واہ جی واہ۔ واہ، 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 واہ۔ میدپا ستروق۔ میدپا ستروق ستوخمہ رگوبونگ پو پژے شو لیخمو شیسید۔ واہ۔ جمعہ زیر تھوک توگا خسمسے گالی من نیا ژلے ن٘وین۔ واہ، واہ۔ جمعہ زیر تھوک توگا خسمسے گالی من نیا ژلے ن٘وین۔ یری ژھر ترقسی دمے سنِنگ خشوگو لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ یری ژھر ترقسی دمے سنِنگ خشوگو لیخمو شیسید۔ سنِنگی ان یا لہ خبر ژامژے اُکھن بید رگن٘ونی۔ واہ، واہ، واہ۔ سنِنگی ان یا لہ خبر ژامژے اُکھن بید رگن٘ونی، پو نہ پو چھِنمہ کھون٘ی بے یری خو لیخمو شیسید۔ واہ جی واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے جی۔ پیغمبر گرامی صفات کُن نہ، مومنین کُن فری لیکن نرم دل اور کفار فری اشداء علی الکفار۔ سنِنگی ان یا لہ خبر ژامژے اُکھن بید رگن٘ونی، پو نہ پو چھِنمہ کھون٘ی بے یری خو لیخمو شیسید۔ ہئی لہ ن٘ی غدیان٘ی نیمہ تا شرے ژھن پو ستور چُوک۔ آہا۔ ہئی لہ ن٘ی غدیان٘ی نیمہ تا شرے ژھن پو ستور چُوک۔ ژھنی ٹھوب پو پژے شرکھی غبیلی دو لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ ژھنی ٹھوب پو پژے شرکھی غبیلی دو لیخمو شیسید۔ واہ۔ سنِنگ خپیرا تنگمی تمنا کھورے چِک رخ بین یود۔ واہ، واہ۔ سنِنگ خپیرا تنگمی تمنا کھورے چِک رخ بین یود۔ خسمبی کھورتنگ پو بی بیا ستد پی دربو لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ خسمبی کھورتنگ پو بی بیا ستد پی دربو لیخمو شیسید۔ یری عشقی لمی رگون غبیار ن٘ا لہ برفیس چی مہ شیس۔ واہ۔ واہ۔ واہ، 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 واہ۔ یری عشقی لمی رگون غبیار ن٘ا لہ برفیس چی مہ شیس۔ یری رنگ لوکسی یولی گرخمو نہ ژھو لیخمو شیسید۔ واہ، واہ جی واہ، واہ۔ یری عشقی لمی رگون غبیار ن٘ا لہ برفیس چی مہ شیس۔ واہ، واہ۔ یری رنگ لوکسی یولی گرخمو نہ ژھو لیخمو شیسید۔ واہ، واہ، واہ۔ مندوغی رنگ کھورے یودپی یری دے لیخمو ٹوژوس۔ آہا۔ واہ، واہ۔ گال جو۔ مندوغی رنگ کھورے یودپی یری دے لیخمو ٹوژوس۔ ژھن نہ ژوخ یودپی یری نقپو ݜکلو لیخمو شیسید۔ واہ، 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 کیا شعر ہے۔ سبحان اللہ۔ مندوغی رنگ کھورے یودپی یری دے لیخمو ٹوژوس۔ ژھن نہ ژوخ یودپی یری نقپو ݜکلو لیخمو شیسید۔ یری ستود کھونگ نی فلونگ ن٘ی سنِنگی ند لہ مرہم۔ واہ، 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 واہ۔ یری ستود کھونگ نی فلونگ ن٘ی سنِنگی ند لہ مرہم۔ دشمنی تم کُنی دو زوکسے نہ ژھو لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ ن٘ا لہ گوید زبیانگ ہرژی نہ ژوخ سونگسے رگہ لہ یو سن٘یرمہ۔ واہ، واہ۔ ن٘ا لہ گوید زبیانگ ہرژی نہ ژوخ سونگسے رگہ لہ یو سن٘یرمہ۔ توے کھہ نس فربا نہ ژوخ چھِنمہ لہ بڑو لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ فربا نہ ژوخ چھِنمہ لہ بڑو لیخمو شیسید۔ واہ، واہ۔ یری ہرژِسمے دی ٹوژوس پو یری زگوا خلنگ نہ چی تھید۔ واہ، واہ، واہ۔ یری ہرژِسمے دی ٹوژوس پو یری زگوا خلنگ نہ چی تھید۔ لزود نیمہ جن نو ملک لہ یری زگو لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ لزود نیمہ جن نو ملک لہ یری زگو لیخمو شیسید۔ واہ، سبحان اللہ۔ شہ نہ مار۔ آہا۔ میوہ نہ جُوم یودپی زنگا چِکتُو پژے۔ واہ، واہ، واہ۔ شہ نہ مار۔ میوہ نہ جُوم یودپی زنگا چِکتُو پژے۔ ن٘ی خوجا بجیسپی اون٘ا تِک پو نہ بڑو لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ شہ نہ مار میوہ نہ جُوم یودپی زنگا چِکتُو پژے۔ سبحان اللہ۔ ن٘ی خوجا بجیسپی اون٘ا تِک پو نہ بڑو لیخمو شیسید۔ واہ۔ شاہینی بزوے کھہ فُورین ستود کھیری گوا دُوکھے کمال۔ آہا، آہا، کیا انداز ہے جی۔ شاہینی بزوے کھہ فُورین ستود کھیری گوا دُوکھے کمال، کھیری فُور بزوے کھہ تھدین زُوم بے کھسونگ لیخمو شیسید۔ واہ، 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 واہ۔ کھیری فُور بزوے کھہ تھدین زُوم بے کھسونگ لیخمو شیسید۔ آغا صاحب، کیا کمال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جزاک اللہ، جزاک۔